اچھا، منی سوال گوں تو اے وڑا ایں کہ آ کوام چیزے گرمی کنے بدی؟ تئی سوال ہمیش ایں کہ اے کجام چیزے انی گرمی کنے بدی؟ او۔ اے کجام چیزے منی سمجھ کار نہ کنگا ایں دا۔ ایشی کار نہ کنگا ایں سمجھ؟ انا۔ گوشت دگہ سوال جست کی دومگی آخری سوال ایں۔ ہاں، باریں۔ آ ایشی کہ انسان جسم توکا آ کجام حصہ ایں کہ تا کسانی بگر تا مزنی یکی سائز ایں، یکی قد ایں؟ اے رول و گولی گپے۔ اے نبی؟ اے منی سمجھ کار نہ کن ایشی انگا۔ ہاں، صحیح وڑ مہربانی۔ لالا حسین بگو، مہربانی۔ لالا حسین بگو، تیشی بگا کہ گو نا۔ سوال منی اے وڑا ایں کہ آ کجام چیزے تو گرمی کنے بدی؟ بدی؟ سردی واسطہ۔ گرمی کنے بدی؟ سردی واسطہ۔ سوال چی وڑا ایں کہ آ کجام چیزے تو گرمی کنے بدی؟ سردی واسطہ۔ بس بہت ہو گیا۔ چی؟ سردی۔ اچھا، تو دومی سوال کی، دومی سوال ایشی انسان جسم توکا کوام اعضا ایں کہ در کسانی بگر تا مزنی یکی سائز ایں، یکی قد ایں؟ یکی قد ایں؟ آؤ۔ ہمیشہ بازار توکا۔ کیمرہ بند کر دے۔ بس صحیح، مہربانی۔ اچھا، منی سوال گوں تو اے وڑا ایں کہ کوام چیزے تو گرمی کنے بدی؟ گرمی کنے بدی؟ آؤ۔ روگنے۔ روگنے؟ آؤ۔ اے جواب ایشی دومی سوال کنوں را۔ دومی سوال ایشی کہ انسان جسم توکا کوام اعضا ایں تو در کسانی بگر تا مزنی یکی سائز ایں، یکی قد ایں؟ نزاناں۔ نزانی ایشی؟ بس صحیح، مہربانی۔ سوال گوں تو اے وڑا ایں کہ آ کوام چیزے تو گرمی کنے بدی؟ گرمی کنے بدی ایک ہی۔ اے جواب ہمیشی؟ ہاں، گرمی کنے بدی ایک بھی ظاہر ہے نا۔ اچھا، دومی سوال کنی ڈائریکٹ۔ ہاں۔ دومی سوال ایشی کہ انسان جسم توکا کجام حصہ ایں تو در کسانی بگر تا مزنی یکی قد ایں؟ در کسانی بگر تا مزنی یکی قد ایں؟ ہاں۔ سوال سمجھے، یعنی قد ہمیشی۔ ایشی منی ذہن نہ واسطہ سوال۔ بس صحیح وڑا، ہاں۔ مہربانی۔ اچھا، منی سوال گوں تو اے وڑا ایں کہ آ کوام چیزے تو گرمی کنے بدی؟ مومبتی ایں۔ مومبتی ایں؟ تئی جواب ہمیش ایں۔ اچھا، دگہ دومی سوال ایشی کہ آ کوام چیزے انسان جسم توکا کوام اعضا ایں کہ در کسانی بگر تا مزنی یکی سائز ایں؟ چم ایں۔ تو تئی جواب ہمیش ایں، چم ایں؟ بس صحیح، مہربانی۔ کوام چیزے تو گرمی کنے بدی؟ گرم کنے بدی؟ آؤ۔ کجام چیزے کہ آئیا گرم کنے بدی؟ اے منی سمجھ نیاگا یار۔ اے سمجھ نیاگا، دومی سوال کی۔ دومی سوال ایشی کہ انسان جسم توکا کجام حصہ ایں کہ در کسانیا بگر تا مزنیا یکی سائز یکی قد ایں؟ گردہ ایں۔ گردہ ایں؟ تو چہ گردہ ایں؟ گردہ ایں، او۔ صحیح، مہربانی۔ کوام چیزے تو گرمی کنے بدی؟ لوہا ایں۔ لوہا ایں؟ ہاں۔ چارے، آ دومی سوال ایشی کہ آ کوام چیزے تو، آ کوام چیزے کہ تو در کسانیا بگر تا مزنیا انسان جسم توکا یکی قد ایں؟ او گردہ۔ گردہ؟ ہاں۔ انا، من دگہ دگہ سوال کی۔ ہاں۔ منی سوال ایشی کہ تو اسکول روگا ئے نا؟ آؤ۔ چچکو وانگا ئے؟ چارا۔ گڑا تئی وانگ چونے؟ وانگ پول برابر۔ ماشاءاللہ، تو وانگ زانے؟ آؤ۔ شر۔ کوام چیزے تو گرمی کنے بدی؟ گرمی کنے بدی؟ آؤ۔ گرمی کنے بدی، لوہا بھی؟ لوہا؟ ہاں نا، تئی گرمی جواب کنے گنتر بدی نا۔ تئی جواب ہمیش ایں، ہاں؟ ہاں۔ چارے گڑا دومی سوال ایشی کہ انسان جسم ءِ کجام اعضا ایں در کسانی ءَ بگر تا مزنی ءَ یکیں قد ءَ ایں؟ یکیں قد ءَ ایں؟ آؤ۔ اے منی سمجھ ءَ نہیں آئے گا۔ بس مہربانی۔ یا کوام چیزے تو گرمی کنے بدی؟ گرمی کنے بدی۔ آؤ۔ ایشی ءَ من نزانی۔ نزانے، شما دومی سوال نہ کہیں۔ دومی سوال ایشی کہ انسان جسم ءِ کجام اعضا ایں تو در کسانی ءَ بگر تا مزنی ءَ یک قد ءَ ایں؟ یک قد ءَ ایں۔ انسان مزن بیا، مزن بوان بی۔ ہمیں قد ایں، تو کسانی ءَ بگر تا مزنی یکیں قد ءَ ایں۔ گوشاں۔ گوشاں؟ ہاں۔ صحیح، مہربانی۔ اچھا، منی اوں یک سوالے تئی ہمیں چاروکاں کہ ترا ٹیم چارگاں و گوش دارگاں۔ منی سوال اے وڑا ایں کہ آ کجام چیزیں پادی پرنی رو، چمی پرنی گریوی؟ پادی پرنی رو، چمی پرنی گریوی؟ گریوی، آؤ۔ ما یار ایشی سوال نزانی، بو چاروکی بدیاں گڑا۔ چاروکی تی بدیاں باید ہمیشی، آؤ۔ بس صحیح گڑا۔ ہاں۔ آ کوام چیزیں کہ تو گرمی کنے بدی؟ گرمی کنے بدی؟ آؤ۔ برف و گرمی کنے برف بدی؟ یا۔ اے مایوس کنگا ساک۔ اچھا، گڑا دگہ سوال کی ڈائریکٹ دومی کو کائیں۔ دومی سوال ایشی کہ انسان جسم ءِ کجام اعضائیں، کجام اعضائیں کہ آ دا کسانی ءَ بگر تا مزنی ءَ یک قد ءَ ایں؟ کجام اعضائیں؟ ہاں۔ تو در کسانی ءَ بگر تا مزنی ءَ یک قد ءَ ایں۔ سمجھا چہ ڈن۔ سمجھا ڈن ایں؟ بس مہربانی گڑا۔ اچھا، منی سوال گوں تو اے وڑا ایں کہ آ کوام چیزے تو گرم کنے بدی؟ اچھا، کوام چیزے گرم کنے بدی؟ ایک ہی، ایک گرم کنے بدی۔ اچھا، تئی جواب ہمیش ایں؟ ہمیش ایں۔ اچھا، اچھا، من تو دومی سوال نوں کائیں۔ تئی جسم ءِ توکا آ کوام اعضائیں کہ تا در کسانی ءَ چہ بگر تاکہ تک مزن بی انسان، ہمے یکی سائز ہم یکی قد ءَ ایں۔ ایشی ءَ من نزانیں۔ نزانے ایشی ءَ؟ اے نہ۔ بس صحیح، مہربانی۔ آ کوام چیزے تو گرم کنے بدی؟ پیگیں۔ اچھا، پیگیں؟ تئی جواب ہمیش ایں؟ اچھا، دگہ سوالے کی؟ دگہ سوالے؟ تو اسکول روگا ئے نا؟ انا۔ آ کوام چیزے تو گرم کنے بدی؟ گرم کنے بدی؟ آؤ، آؤ۔ فریج ایں۔ کیا سوچ ہے رے تیری، ماننا پڑے گا۔ فریج ایں۔ اچھا، بس صحیح۔ اچھا، دگہ سوالے۔ دومی سوال چی، انسان جسم ءِ کجام اعضا تے در کسانی ءَ چی بگر تا مزنی ءَ ہم یکی قد ءَ، یکی سائز ایں؟ گردہ ایں۔ گردہ ایں؟ او منی جان ءِ گردہ ایں۔ پپ و بڑی۔ بس صحیح ایں۔ مردم کشی۔ ہمیشی واسطہ پس کشتا، پیماز ترستا، مہلوک دعوت داتک، منا مردے چکی بیت۔ چربی، اے درو درکایا، ہاں۔ واجہ مزاریں۔ ہاں۔ واجہ۔ بس صحیح، مہربانی۔ استاد، آ کوام چیزے تو گرم کنے بدی؟ چو منا زانے۔ دگہ سوال کی گڑا؟ دگہ چو؟ دومی سوال ایشی کہ انسان جسم ءِ کجام اعضا تے در کسانی بگر تا مزنی یک قد ءَ ایں، نہ بڑی۔ قد ہمیشی۔ ہاں، ما نہ، نہ، نہیں۔ یا کوام چیزے تو گرم کنے بدی؟ اچھا، گرم کنے بدی؟ ہاؤ۔ گرم کنے بدی۔ ایشی ءَ ما نزاناں۔ نزانے؟ چلو دومی سوال کی۔ دومی سوال ایشی کہ انسان ءِ جسم ءِ کجام اعضا ایں کہ در کسانی ءَ بگر تا مزنی ءَ یک قد ءَ ایں؟ در کسانی ءَ تا مزنی ءَ یک قد ءَ ایں۔ او سائز یک ایں۔ ایشی ءَ اوں زانگا۔ صحیح، مہربانی۔ ہاں۔ آ کوام چیزے تو گرم کنے بدی؟ گرم کنے بدی؟ او۔ برف۔ بس کاڑا۔ اچھا، تو جواب ہمیش ایں۔ اچھا، دومی سوال ایشی کہ انسان ءِ جسم ءِ کجام اعضا ایں کہ در کسانی ءَ بگر تا مزنی ءَ یک قد ءَ ایں؟ یک قد ءَ ایں؟ او۔ آ جو استے لنکوکاں۔ لنکوکاں، تئی جواب ہمیش ایں؟ او۔ بس، مہربانی۔ منی سوال گوں تو اے وڑا ایں کہ آ کوام چیزے گرم کنے بدی؟ کجام چیزے گرم کنے بدی؟ آؤ۔ بارے کجام چیزے نہ، نہ، مار سمجھ مشکل۔ اچھا، گڑا دومی سوال جست بکیں؟ ہاں، دومی۔ دومی سوال ایشی کہ انسان جسم ءِ کجام اعضا ایں تو در کسانی ءَ بگر تا مزنی ءَ یک قد ءَ ایں؟ یک قد ءَ ایں۔ آؤ۔ سائز ہمیش ایں۔ دل ایں۔ دل ایں؟ ہاں۔ تو شے دل ایں؟ ہاں۔ صحیح، مہربانی۔ مہربانی۔ اچھا، منی سوال گوں تو ایشی کہ کوام چیزے تو گرم کنے بدی؟ گرم کنے بدی کاسٹر ایں۔ تو جواب کاسٹر ایں؟ او۔ یک دومی سوال ایں۔ ہاں۔ دومی سوال ایشی کہ انسان جسم ءِ کجام اعضا ایں کہ در کسانی ءَ بگر تا مزنی ءَ یک قد ءَ ایں؟ اے بارے چی ایں؟ نزانے؟ اے نا۔ تو صحیح گڑا، مہربانی۔ اچھا، منی سوال گوں تو اے وڑا ایں کہ کوام چیزے تو گرم کنے بدی؟ گرم کنے بدی؟ او۔ اے چون چیزے رو گرم کنے بدی؟ تو منا جواب بدے۔ منی سمجھ برا نیے۔ شر، دومی سوال نیمگا رویں۔ دومی سوال ایشی کہ انسان جسم ءِ کجام اعضا ایں تو در کسانی ءَ بگر تا مزنی ءَ یک قد ءَ ایں؟ کجام اعضا ایں؟ او۔ پونزیں، گوشیں، چمیں، نہ بڑا منی کلا ہما جاگہ۔ گڑا تئی کلا چی ایں؟ تقریباً پونز بی۔ تو تئی جواب پونز ایں؟ او۔ صحیح، مہربانی۔ کوام چیزے تو گرم کنے بدی؟ اون ایں۔ اون ایں؟ تئی جواب ہمیش ایں؟ او۔ صحیح، دومی سوال ایشی کہ آ کوام انسان جسم ءِ کجام اعضا ایں تو در کسانی ءَ بگر تا مزنی ءَ یک قد ءَ ایں؟ ٹانگ ایں۔ ٹانگ ایں؟ او۔ صحیح گڑا، مہربانی۔ یا کوام چیزے تو گرم کنے بدی؟ چیزے گرم کنے بدی؟ او۔ من سمجھا نہیں۔ اے نہیں؟ چل دگہ سوالے، دومی سوال ایشی کہ انسان جسم ءِ کجام اعضا ءِ تہ در کسانی ءَ بگر تہ مزنی ءَ یک قد ءَ ایں؟ چم۔ صحیح، تئی جواب ہمیشی؟ ہاں۔ صحیح، مہربانی۔ ترا سوال بکئی؟ آؤ۔ منی سوال ایشی کہ آ کوام چیزے تو گرمی کنے بدی؟ بگوش۔ برف۔ برف؟ آؤ۔ شاید دگہ سوال بکئی؟ ہاں۔ تو اسکول روگا ہے نا؟ انا۔ پرچا؟ واہ۔ وجہ؟ صحیح برو۔ آ کوام چیزے تو گرمی کنے بدی؟ آ کوام چیزے گرمی کنے بدی؟ او۔ چشیں چیز ہے کہ گرمی کنے بدی؟ او ہستے۔ من انشی نزان چی بریں۔ نزان ای؟ چلے ما دومی سوال کئی۔ ہاں۔ دومی سوال ایشی کہ انسان جسم ءِ کجام اعضا ایں کہ در کسانی ءَ بگر تہ مزنی ءَ یک قد ءَ ایں؟ ریسکی ہڈی۔ صحیح، تو ہمیشی؟ ہاں۔ صحیح، مہربانی برا۔ اچھا، منی سوال گوں تو اے وڑا ایں کہ کوام چیزے تو گرمی کنے بدی؟ کجام چیزیں گرمی کنے بدی؟ او۔ گرمی کنے بدی۔ اے کہ؟ تو شے اے کی؟ ہاں۔ شے دومی سوال بکی؟ شے دومی سوال ایشی کہ آ کوام انسان جسم ءِ توکا کجام اعضا ایں تہ در کسانی ءَ بگر تہ مزنی ءَ یکے قد ءَ ایں؟ کسانی و مزنی ءَ چہ بگر یکے قد ءَ ایں۔ او۔ منی لے چمے توکا سیاہگے توکا سیاہ گندے نا۔ تو ہمیشی؟ ہمیشی۔ تو جواب ہمیشی؟ چمے سیاہگے توکا دگہ سیاہگے نے گونڈے۔ ہاں۔ ہمیشی۔ بس صحیح، مہربانی۔ بس صحیح۔ آ کوام چیزے تو گرمی کنے بدی؟ جیلیں۔ تئی جواب ہمیشی؟ ہاں۔ اچھا، دومی سوال ایشی کہ آ انسان جسم ءِ آ کجام اعضا ایں تہ در کسانی ءَ بگر تہ مزنی ءَ یک قد ءَ ایں؟ شی معدہ ایں۔ شی معدہ ایں؟ ہاں۔ بس صحیح، مہربانی۔ آ کوام چیزے کہ تو گرمی کنے بدی؟ گرمی کنے بدی؟ او۔ گرمی کنے بدی۔ حلوہ ایں۔ حلوہ نہ؟ تئی جواب ہمیشی؟ او، حلوہ ایں۔ صحیح، من دومی سوال ایشی کہ آ انسان جسم ءِ کجام حصہ ایں کہ در کسانی ءَ بگر تہ مزنی ءَ یک قد ءَ ایں؟ جسم ءِ کجام حصہ ایں در کسانی ءَ چہ بگر مزنی ءَ یک قد ءَ ایں؟ او، کجام اعضا ایں؟ کجام اعضا ایں؟ اے سائنسی سوال ایں، بلے منی ذہن ءَ نیاگا ایں۔ ذہن ءَ نیاگا ایں؟ اناں۔ صحیح، مہربانی گڑا۔ مہربانی۔ مہربانی۔ آ کوام چیزے کہ تو گرمی کنے بدی؟ کوام چیزے کہ گرمی کنے بدی؟ او۔ یار، چیز ہستی کہ نارشتی چیزاں ایک گیشتر بدی۔ اچھا، صحیح۔ دومی سوال ایشی کہ آ انسان جسم ءِ آ کجام حصہ ایں کہ در کسانی ءَ بگر تہ مزنی ءَ یک قد ءَ ایں؟ اچھا، یک قد ءَ ایں، ہاں؟ او۔ ہاں، انسان پورے وتی جسم جند وتی ہمیں چینا چی کہتے ہیں، بس برابر بھی۔ صحیح، مہربانی۔ صحیح۔ صحیح۔ آ انسان جسم ءِ آ کجام اعضا ایں کہ تا در کسانی ءَ بگر تا مزنی ءَ یک حساب ایں، یک قد ایں؟ دل ایں۔ اچھا، دومی سوال منی ایش ایں کہ آ کوام چیزے کہ تو گرم کنے بدی؟ روگنے۔ صحیح، مہربانی۔ اچھا، ایشی مئے لہتے سوال اتاں، ما تمپ ءِ عوام ءَ گوما کتاں۔ ایشانی جواب چو اے وڑا ہاں کہ ما اولی سوال ایشا کہ آ کوام چیزے گرم کنے بدی۔ ایشی توکا بازیں کس ءَ سوال ءِ جواب اے وڑا دا کہ کسٹریں، لہتیا گو ششگیں، لہتیا گو کہ چی ایں، چی چی گوشتن؟ حلوائیں، ہمیشی گوشتن۔ اے چیز چو اے وڑا ہاں کہ ایشاں تو آ چیز ایشاں گرم کنے، پدا ایر کنے، نوئی بداں۔ بلے آ چیز اے وڑ نہیں، آ چیز ءِ سوال ءِ جواب ایشیں کہ آ ایک ایں، ایکا تو گرم کنے ءُ بدی۔ اور دومی سوال چو اے وڑا کہ انسان ءِ جسم ءِ توکا کجام اعضا ایں تک در کسانی ءَ بگر تا مزنی ءَ یکے قدا ایں۔ بعضی مردم ایشی توکا اے وڑا جواب دات کہ چم ایں، بعضی ءَ گو پونز ایں، بعضی ءَ گو پاد ایں، پاد و بعضی ءَ گو پاد ایں۔ نوں ایشی ءِ اصل جواب چم ءِ سیاہگیں۔ بعض ءَ گو چم ایں، بلے چم نہ، چم ءِ سیاہگیں۔ اور ہمیش اتاں جواب۔ بس ہمے چینل مہربانی۔ لائک، شیئر، سبسکرائب ضرور بکنے، تا الما مارا شمے سپورٹ کاریں۔ اے گپ ءِ سرا الما عمل بکنے۔